علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اینو نا the cultural day نا حوالہ غٹ کہ دا نما کل نا مچی مسنے اوار، دا ننا قوم نا اسہ بھاز جوان انگا، گچین انگا کاریم سے، او دا اسہ تاریخ اس رقم مننگ تے کہ نن کہ ارین زندہ ان، نن تینا قوم تو اوار ان، نن ہنداخہ شعور تخنہ کہ نن تینا رائٹ آتے رائٹ وے it ہلنگ چاہنہ۔ ننے خبر ءِ کہ نن امر تینا حق آتے، فرض آتے پورا کروئی ءِ، ہرا طریقہ غٹ ننے کس نا پاور نا ضرورت اف، صرف ننے اسہ شعور اس مرے، ننا قوم ءِ علم نا ضرورت ءِ بس۔ ننا قوم اگہ شعور تون ارے، انشاءاللہ ننا بھاز شعور ءِ، سلجھوک ءِ، صبر و استقامت نا نشانی ءِ دا قوم۔ دا قوم نا بھاز جوانو تاریخ سے۔ ہندنو اس اف کہ نن کہ ارے ہلاکو خان اور ہندا چائنیز جیکو ہرا اسرہ اوفتے امر ننا مرے۔ او کہ ارے دم سے کہ بسر اوفتا پنک بدنام ءُ۔ ہراسٹ آک حکمرانی جوانیکا کیرہ، ایلم نا ہیت امر ایلم داد نا، تا ہمو کہ ارے رقم مریرہ کارہ تاریخ کہ فار ایور کہ او کہ ارے گولڈن ورڈز آتے ٹی لکھنگرہ، پاننگرہ۔ تو دا اینو نا مچی کہ ارے، ای کہ ہمیشہ بریوہ، اسٹ اس بریوہ، لیکن پارہ ہک بھی لکھاں دا مٹ ءِ۔ سمجھا رہے؟ تو ہم ایک ہیں، لیک ہیں اور ہم جو ہیں حاوی ہونے والے ہیں۔ اسٹ اس مسر تو ہچ افک۔ ای تینا قوم نا مچ نا کہ ارے اسٹ علم بردار سے اٹ، کوشش کیوہ تینا نیاڑی تے کہ ای ہندا افک کہ صرف براہوئی تے کہ کیوہ۔ ای ہر ہمو نیاڑی کہ ہراسٹ کہ ارے مستی مننگ کپک، او چاپ، اودے خبر مفک کہ کنا رائٹس انت ءُ، ہرا طریقہ غٹ کنے ہلوئی ءُ، ای اوفتے موٹیویٹ کیوہ، ای اوفتے کسر ایتیوہ، ای اوفتے تینکہ نہ پنچ پین کہ ہم تیار کیوہ کہ آئندہ کہ ارے کہ اگر دونو مسئلہ اس مرے نا تو دادے کہ ارے نے دا وڑ اٹ حل کروئی ءِ، نے دا وڑ اٹ کروئی ءِ۔ تو ہندا وجہ غٹ کہ ارے نن ہندا سمجھپنہ کہ ننے کہ ارے صرف تینا قوم نا، نن تینا قوم تو اوار پین قوم آتے ہم ہرفنگ چاہنہ۔ نن کہ ارے لیڈر قسم نا قوم ان۔ نن اگوان قوم ان، انشاءاللہ نن اگوانی کرون، اینو کننگ تون، ہے نا؟ تو کنا کہ ارے ای سیون ٹی اگر ڈیوٹی کریٹ تو اوڑے ہم کنا براہوئی مسنک اسرہ، تمام سادہ، تمام بیوساک پدی اسرہ۔ نہ اوفتے رائٹنگ اس لکھنگ بسکہ۔ ای ہمو نیاڑی تے کہ ارے پاریٹہ بے بختاک خوانبو، خوانورے تو اینو کنے کن ہم بڑز مرورے۔ پائے میڈم نے امر مرین؟ ای پا اللہ کرو کنے کن ہم بڑزا مرورے۔ بس شرط ہندادے کہ تینا خیال ءِ کبو، تینا عزت آتا خیال ءِ کبو۔ The road ءِ نم پیشتہ مریرے تو ہندن سمجھو the road نما ءِ۔ دا نرینہ غاک انت بھی کیرہ پا، نم صرف ہندا سمجھبو کہ نم ہنین ٹورے و نمے دا ہچ نظر بفک، نم صرف تینا کسر تو تینا کاریم تو کاریم تخبو۔ باقی کہ ارے اگر کوئی بولتا ہے تو ہندا سائیڈ میوزک مریرہ، ہنداتے نم اگنور کبو۔ اسٹ گاڈیس نما رہی آن گدرینگک تو نم اودے کسر ایترے۔ ٹھیک ہے نا؟ نم اودے تور بیرے، او کائے گم مرے۔ تو ہندن تینے ہم مستی کبو، تینے ہم رواں دواں کبو، تینا پڑھائی غے، تینا مستقبل غے نظر تخبو۔ اور الحمدللہ داسہ ہمو مسڑ کنا کہ ارے ہراسٹ کنتو کنیکشن ٹی اسکہ، کنتو اوار اسکہ، گائے با گائے، ای اودے داسہ او ماشاءاللہ داسہ ٹیچنگ ہم کیک۔ ہنداخو سادہ و مسڑ اس اسکا۔ تو مقصد ہندادے پاننگ نا کہ نن تینا نیاڑی تے موٹیویٹ can, اوفتا ہر بندغ ٹی کچھ نہ کچھ جوانیس مریک، پر اودے نکھارنگ نا ضرورت ءِ، اودے حوصلہ افزائی کننگ نا ضرورت ءِ۔ بھلے ننا نیاڑیس مرے، ننا مسڑ مرے، ننا ملخڑ مرے، نن اودے اگنور کپن، نن اودے اراٹی موٹیویٹ can, Uday سمجھافن، آئی دا کاریم ءِ دہن کروئی ءِ نے، نی بھلے کر، لیکن تینا شان و مان نا طریقہ غٹ کر تہ، تینا پہچان کر تہ، ہندن مف کہ پھگہ نا دے ننے کہ خواریس مرے یا نے کہ خواریس مرے۔ چنا تے تینا بس ہندن موٹیویٹ کبو، انشاءاللہ کنے ایلو کوئی شکایت اس اف، شکایت اسٹ ہندادے کہ ای اسٹ سے اٹ داڑے ایلو ہم بریر تو بھاز مزہ بریک، تاکہ نن نمے ہرافنگ کین۔ سمجھا؟ ہرافنگ نا مطلب ہندا افک، نن تینا ہیت آتے ٹی نن نمے ہرافن، تینا کاریم آتے ٹی نن نمے ہرافن، نن نمے نشان ایتن کہ نیاڑی نا ہم کاریم انت مریک۔ اسہ مسڑ اس کہ ارے نا باوہ نا دماغ ءِ خرید کیک، اسہ مسڑ اس کہ ارے نا باوہ نا است ءِ خرید کیک تینا جواننگا عمل آتے اٹ۔ تو ضروری ءِ کہ ننا نیاڑی باشعور مروئے، تینا نیاڑی تینے توجہ ایتبو، اوفتے پیار ایتبو۔ اگر تینا لمہ ایلم نا باوہ نا پیار ملا نا، کس ایلو غے ہرنگ نا اودے ضرورت ہم مفک۔ تینا چنا تے بس توجہ ایتبو، اوفتے وخت اس ہم ڈیگریڈ کپبو، اوفتے وخت اس ہم ایلم مرے تہ اوفتا حوصلہ مبو، اوفتا ہمت مبو، او نما پگڑی نا وخت اس ہم بے عزتی نا سوچ پروئے۔ وخت اس ہم نمے شیف کپروئے، صرف اوفتے موٹیویشن ایتبو، اوفتے ہمت ایتبو کہ آئی نی بالکل کر، دا نی کر، ای نے تو اوار اٹ۔ نم ہبو تو گڑا او انت پیش تمریرہ۔ Thank you, بھاز پاریٹ۔ اللہ حافظ۔ کلچرل ڈے نمے کل ءِ مبارک مرے۔ او کلچرل ڈے منافنگ نا مطلب ہی ہندادے کہ نن کہ ارے تینا ثقافت ءِ قائم و دائم تخن، تاکہ بندغ آتے خبر تمک کہ نن انت قوم ان، انت کینہ، انت کرینن۔ ایلو اسٹ نم پاریرے کہ ننا براہوئی نا کتاب افس۔ کتاب نہ مننگ نا ہندا ہیت ءِ کہ دا انتس کہ اینو نا فنکشن مس، دادے کہ ارے دانا جکو انتس کہ رپورٹ ءِ ہندادے براہوئی ٹی لکھبو، ہندانا کتابچہ اس جوڑ مرے کہ the meeting ننا دا وڑ اٹ مس، دا فلاں فلاں بندغ دا دا ہیت ءِ دا کنڈ آ کرے، تو ہندا آستے آستے دا ایلم نا ہیت امر تاریخ جوڑ مرسا ہنوئے، اے ہسٹری مروئے، بروکاتے کہ اسہ لائن آف لیسن مروئے کہ ننا بروکا کہ پیلا والاک انت کریر، ننے داسہ انت کروئی ءِ۔ بس ہندن مریک، براہوئی ادبی کونسل اس جوڑ کبو، اوٹی وخت و ہر منہ شش تو یا سال ءِ کہ ارے نم اوفتے ایوارڈ ایتبو۔ ہراسٹ مچے بھی کوئی شاعری کے یا کتاب اس لکھی، شش پیج نا کوئی کتابچہ اس لکھی، نم اودے کہ ارے ضرور او سراہبو تاکہ اونا حوصلہ افزائی مرے، ننا براہوئی تا کہ ارے رسم الخط مشہور مرے، ننے ہم واقعی خواننگ بفک، براہوئی ننے خواننگ بفک، نن ہجے اٹ خواننگ اتہ۔ تو ہندا کہ ارے ضروری ءِ ننے کہ ننا چناتے کہ اگر نن سندھی تیٹی برام کرینن تو نن تینا قوم ءِ، تینا زبان ءِ کہ ارے پروموٹ کرینن، نن تینا زبان ءِ ختم کتون۔ تو کوشش کبو کہ تینا زبان ءِ پروموٹ کبو ہر طریقہ غٹ جوانی اٹ۔ مخسہ مخسہ خلبو بندغ آتے کہ اسان جي به ٻولي ڳالهائي ڏسو ڪيتري محبت آهي هن ۾۔ اسان توهان جي سنڌي ڳالهايون ٿا نا، ہم آپ کی اردو بولتے ہیں، آپ ہماری بول کر دیکھیں۔ اور کبھی بھی بروہی جو ہے فقیروں کی زبان ہے، سیلانی فقیر ہوتے ہیں، آپ ان کی دعائیں لیں، اگر آپ ان کی زبان سیکھیں گے آپ جو ہے اسی درویشی میں آ جائیں گے۔ بس ہندن اوفتے کبو، تینا زبان ءِ عام کبو۔ سمجھا رہے؟ سیلانی فقیر۔ بس سیلانی فقیر ہندن تینے پدا آخر کہ تینے شیف کرورے ہموکا کامیاب۔ کامیاب۔ ماشاءاللہ، تمام بہترین میڈم گل نرگس صاحبہ ننے موٹیویٹ کرے انشاءاللہ۔ میڈم پائک ایلو وارے ننے اسٹ آن ارٹ منہ تو مقابلو کرون۔ نما جاگہ لمہ نا جاگہ سو نن شکست ءِ تسلیم کرینو۔ ننا نیکسٹ اسپیکر ءِ ایڈووکیٹ حسن حسین براہوئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی۔